سلاڤۆرێس ئیرۆ مەترسیەکە گەلێکی مەزن سەر ملەتێ کورد لە ڕۆژاوای کوردستانی هەیە. شکێڤە هەیە ژرەخێ حکوومەتە ئەحمەد الشەرعە یا دەمکی دیفاکتۆ و ڕەخێدی ترژی تورکیا. ئیرۆ تورکیا دەخوازێ دریا کۆنترۆلکردنا حکوومەتە شامێڤە گۆ زەغت و فشارێ لێ کوردستانە سووریە بکێ و لە هێزێن سووریا دیموقرات بکێ. تورکیا دەخوازێ هێزێن سووریا دیموقرات نەمێنێ پوچ ببن بێنە کارێ بێژێ بێنە وەکات حەلاندن دناڤە بەرەڤانیان و یا لەشکەری سووریدا. ئەو دخوازن هەسەدێ چەکدارێن خوا چەکێن خوا دەست بدن شامێ و نەمێنێ ئەف تشتێگۆ ئیرۆ هەسەدێ تێخستن ji rexê Ehmed Şerعva û Erdoganva. Ya di heman demê de Tirkiya û Ehmed Şerع û Şêbanî bi hevdûra planeka wane heye got peymana Adanayê dîsa bikarbînin dijî Kurdistana Sûriyê. Tirkiya wê karibê leşkerên Tirkî wê karibin li gor armancên Erdogan 35 کیلومتر دەرباسی خاکا کوردستانە سووریە ببن ئەونا نەتەنێ ji ber got نەتەنێ ji ber هەسەدێ بخن لێ ئەو دخوازن هەرێما کوردستانە ڕۆژاوای کوردستانê bi dest bixin û kontrol bikin û dagot di pêşerojê de Kurdên Rojavayê Kurdistan ti mafê xwe netewîn siyasî bi dest nexin ji ber got metirsiyeka mezin li cem Erdogan û Tirkan heye got herêmeka Kurdî yan Kurdistanî li Rojavayê Kurdistanê çê bibe weka Başûrî Kurdistanê. Em dibînin ji çaxa Ehmed Şerع û Cebhat-ı Nusra hatine ser desthilatdariyê kesî pişîkatî qebûl nakin. Me dît hemû Sûrî dûr xistin, Xwan Muslîmîn dûr xistin, Elan Dimashq dûr xistin, partiyên Kurdî dûr xistin, evê pêkhatiyên dîtir jî wek Elewiya û Dirziya û Filiha dûr xistin ne elana destûrî de û ne danûstandina navnetewî de jî û niha jî em dibînin çawa dixwazin hikûmetekê çêkin hikûmeka yekreng weke xwe hikûmet bê parçek bê ji Tirkiya. Ehmed Şerع û Tirkiya federaliyê qebûl nakin Sûriya de û dîsa jî qebûl nakin Sûriyeka demokrat û qebûl nakin jî Sûriyeka hevbeş hemû tê de beşdarî avakirina Sûriya bibin. Ew dixwazin hikûmeteka navendî Selefî İslamî bê û Tirkiya karibê bercewendiyê xwe bi hesanî bikar bêne û em dibînin hîn jî Tirkiya de xaka Kurdistana Sûriyê de sê bajarê Kurdî bin dadkirina Tirkiya de ya serê kehniyê û girê spî û Kurda yan Efrîn. Rasta Kongra Netewî yan partiyên siyasiyên Kurdistana Sûrî ya got di 26 Nîsana çûyî de darxistin û biryarê wên ji bo mafên Kurda gelekî giring bûn lê pirsa giring ew e tevgera Kurdî û miletê Kurd li Rojavayê Kurdistanê çi ji wa tê xwestin kar bikin ji bo van armancê xwan yan van biryara netewî ji bo bi dest bixin pêşerojê de. Em dizanin tevgera Kurdî ji wê çaxê ve ti çalakiyan nake û tevgera Kurdî li benda Ehmed Şer'a got vexwendinekê ji ware bişîne ji bo danûstandinê yan civatekê bi ware bike. Miletê Kurd divê bi çavekî mezin qesda min tevgera Kurdî siyasî divê bi çavekî mezin li xwe meyzêne. Îro Kurd ew xwediyê dîmokratiyetê ne guhertina rast û giring û dîmokratî got Sûriyeka dîmokrat û bê zulm û zor û diktatoriyet nevegerî îro li ser pişta Kurda ye.
وحموجي ينجو حسابات كنش كرداش تركيا وأحمد شرح حسابات كردا دكن زانن طم ترسيك مظن هاي الجم تركيا والجم عرباجي أمريكا هريمك كردي آفا يان تكاري بيجي حكومتك كردي آفا بكي كرد كاربن سوريا نودا سوريا فدرال دا رولكا الجور برجوندين أمريكا وإسرائيل وأوروبا بكن وديروكا هريما كردستاني دي سفقري بكار بيد كردستانا سوريا دا ليه جتي خستن جتفقرا كردي جو كاربي ببي ناف بكاربي ببي وقت بيجي ريك يان بلانك يان استراتيجيك جو كاربي سر بمشي جو أرمانجي خوب دست بخي وبسركفتن إيرو أم دزان زيدي مليونك كسين كردين رجاوي كردستاني لأوروبا هنا تفقرا كردي تكاري نا چالاكياد نافوادا ناكي هكا تفقرا كردي دخوازي فيدرالية يان أرمانجي خوي نتوي وسياسي بكار بدست بخي سوريا دا دوي چالاكيا بكي دريا وان كردين أوروبا دا جو كاربن خو بيشاندانا بكن هر دريه اتحاد أوروبي بخن جبو ببنا بشتگیریا هرمکا فدرالی کردی لرجاوای کردستان بدست بخن افیک یان ددوا ام بزانن نخشايا سوري تي جوهرتن ونخشايا رجهلاتا نافين تي جوهرتن وتي آفاكرن جبو رجهلاتا كنافين نو افتشت بريار بي هاتي استاندن جرخي امريكا و اوروبا رجي واسرائيل فجي بشتي جو ايريشا حماس دجي اسرائيلي كر وافناك هشت جو اسرائيل وامريكا برياري بستينن دوي رجهلاتا نافين بي جوهرتن ودوي تشيكي دجمني برجوانديين نتوي ين أولكاري ين إسرائيل وأمريكا وأوروبا بن دوي أم دو جهوادا بسكنن جبر فيكي هاتا خستنج أمريكا وإسرائيل فان كارا بكن مديد بيتشاوا الإيراني خستن مديد تشاوا حزب الله جهفدودا خستن مديد تشاوا حماس جهفدودا خستن جبر ولو أمريكا دزاني رجهلاتا كنافين وآفا ببي دريا ملتي كردا يكمين وبشترى هفالبدن أمريكا والسعودية وإمارات وبحرين وعناكي ندريا تركيا مديد تركيا تشلو بشتي حفتي أكتوبر وإريشا إسرائيل إريشن إسرائيل كرن وآريكاريا أمريكا جوان إريشارا مديد تشاوا تركيا كتما ترسية دا وداري دانستاندن کرن به اوجلان رو پککیرش بو ترکیه خو بپارازه گوهرتنک نینی دهندروی دا چه نبی و ترکیه دزانی خوشک انو گوهرتن گو چه بی دهندروی ولاته وی دا وی دریا کرداره بی مطرسیک الجم اردوغان هبو انو اسرائیل و امریکا آریکاریا كردين باكور بكن جبو گوهرتنک ديمقراطي تركيا دا چه بی و اف سيستيما الرجيم اردوغان جفده بخن یان دی ترجی تفگرا کردی لروجاوای کردستانی دوی آمده بن جوان گوهرتنی نورا دروجهلاتا ناوین دا ایرو برجواندین اولکاریین امریکا و اسرائیل درباست به ده خاکا روجاوای کردستانی دا جبرولو امریکا و اوروبا و اسرائیل بحاجت تفگرا کردینا و ملت کرد و حسدینا گو آریکار بن جوان گوهرتنین دما پیشتا امریکا و دهندروی واشنطن تا دی گوتن دوی ام جبیر ناکن ام میرانیا کردان لسوریا و لحرم باشور کردستانی گو دوجه ترور دا دوجه داعش دا سكنين وجان خوا وخينا خدان بهزاران جبو اولكاريا ناف دولتي بباريزن جبر فيه كي تي گوتن الجم امريكيا دوي ام كردين روجاوای كردستاني بما فنهيلن كيماني في هرمك فيدرالي جوارا بدست خستن جبر ولو
دوی تفگرا کردی دانستاندن با واشنطن را بکه، با اسرائیل را بکه، با لندن را بکه، با پاریس را بکه و به حکومت اروپا را بکه جبو آلی کاربن به آواکرنا استراتیجیه که جیوسیاسی گو کرد به ماف نمینن جبرگو ام دبینن احمد الشرع ترکیا چاوکی بچوکل وانتشتاد میزینن و دخوازن حتی جواوری کردان به ماف بهیلن دخوازن قصد پوچ بکن دخوازن ارمانجن کنفرانسا نتویا 26 نیسانی جهفدو ده بخن و بپرچقینن و دبیج حق کردایا هنک مافی خوین چاندی دست بخن وقت زمان کردی 3 ساعتا یان دی ترجید برلمان دجی چند اندامین برلمانش کردان هبن زیدی ولو نادنا کردان جبر ویه که دوی کرد زلال بند ارمانج خدا و دوی کرد دیپلماسیه که خورد آوا بکن دانستانه با اروپا را و با امریکا و اسرائیل را بکن جبو ببن آلیکار و ببن شریک بوارا دروجهلاتا ناوین و گوهرتنا سوریه که برخ دیمقراطیت دا و فدرالیت دا و حکومت که نناوندی آوا ببید سوری دا و دوری سلفیت و اسلام سیاسی ببی دوی سوریا پشتیواقع سالین دکتاتوریت و شر نافخوا دوی سوریا که دیمقراط و دستور که دیمقراط آوا ببی و دوی تفگرا کردی بخوازه جیو ان گو بریارا 2254 یا چاره سرکرنا سیاسی جبو سوریا نو دست بکن جبرگو اف بریارا 2254 او ریکا گلکی گرینگش کردارا وجه دیمقراطیین سوری را گو سوریا که دیمقراط آوا ببی نه سوریا که وکا گور برجواندین ترکیه و اسلامیه آوا ببی تشتکی گلکی گرنده گو تفگرا کردی کار بکی کارکی برنگکی مؤسساتی گلک خورتو کچین کردان ین خوندنا بلند کرنا و پیسپوری ناف دولتینا کاربن آلی کار ببن برنگکی مؤسساتی و بهفدورا کار بکن بیچاوا سیستم که فدرال سوریه دا آوا ببی و کاربن الضغط و فشار الحکومت شامي بکن جبو قبول بکی دانستاندن به تفگرا کردی را بکی یا سیاسی و چینا به حسد جدف ارمانج خو بقري و به هلوشاندن وك تركيا دخوازي دم از بهور دكم امريكا سوريا نافكشي لشكر امريكي بمينن وامريكا بحاجه كردين وجافاي كردستاننا وهسدينا جبو ايران وحزب الله واسلامي وترور وك داعش نافقرن وامريكا قبول ناكي سوريا ببي نافند ببي دولتك نافندي وإيرو أم دبينن بيتشاوا حكومتا شرا دستخو فكرن روسيا را و افناكي مطرسية كما ظن صر برجواندين امريكا و اسرائيل چه دكي جبر ولو دما ورد الدما بيش دا از بهور دكم و امريكا و اسرائيل برجواندين خوين جيوسياسي و جبو رجهلاتا نافين نو و بردوان بكن و زلال بكن و دوی کردین رجاوای کردستانی آمده بن جوا گوهرتنی نوفا و کرد خودی قواتکن زلهزن سوریا که نوتا دوی بچعوکی مظن خمیزنن دوی پارسی نکن الجمع احمد الشرع بیجن ام دخیل تنا کا بس بمرونا افناکی تشتکی گلکی نيينية تشتكي نقلكي باشا إيرو جو هزا هزدي نبانا بهور بكن زماني كرديجي بدست كردانت كد تشتي خستن تشتي قلكي جرينجاجي إيرو هاگر ناوی هسده بی گوهرتنجی دوی تفگرا کردی بخوازه پیشمرگن روش وگر نروجاوای کردستانی و هیزک نو آوا ببی هیان تفلی هفدو بما او هسده بناوکی نو بخنا ناوی پیشمرگن روجاوای کردستان هاگر امریکا بخوازه ناوی هسده بگوهرش بو ترکیه رازی که همان دمیده ایرو دمک دیروکی سوریه دا درباست بی اف دما دیروکی دوی تفگرا کردی و ملت کردش دسته خوان دانکن سایک سپیکو نما و ایرو امریکا و اسرائیل رجلاتا کناوین نو آوادکن جبر ولو دوی کرد کار بکن جبو ببن الشریک
سووریا نودا سووریا كالجور برجوندين كردا وأمريكا جو سووريا ببي فيدرال وجو كرد فيدراليتي بدست بخن أفتشتكي جلكي باشا وأفتشتكي و منيزي كتير بكي جبو كردستانكا سربخوا سلافوريس